کردیں اردو چوکا گر۔ چوک چہ مریضاں۔ اے ورگ انت۔ اے ورگ آپ و نگن انت۔ یعنی آب و نون دارن می‌خورن۔ آب و نونه که دارن می‌خورن اینا۔ این مادر، این شما همیشه ورگ همیشه؟ اللہ ہمیشہ۔ ہمے گنجیاں، ہمے گنجیاں۔ ہمے مارا اللہ مئے وتی نصیبا کتا۔ بلے مردم دست پاد کو سلامتی دگنیا موچے نا۔ اے روستای نام شو چیا؟ گوراگی، روستای گوراگی۔ مریضاں۔ مریضاں۔ بیماری پدا فاجعہ ایں۔ اگر مسئولی انی کہ بلوٹ نمایندگی انتخابات شرکت بکنا، شما بیائے بچارے، شما مردم ای وضع توکایاں، آپ و نگن ورگایاں، ای بیماری فاجعہ پوستی دراتکا۔ کئے اشانی آواز اشکنتی کہ شما فقط بلد برے میزان چکا بنند و ریاست بکنے، خودکار بگرے، جوہر مصرف بکنے۔ انچو جوہران واسطہ تی پول دیتا، بلے یک دانہ آپ و نگنی واسطہ، یک دانہ مرکز بہداشتی واسطہ۔ آپ و نگن بوشت راضی ہم بہ آپ و نگن، اما یہ مرکز بہداشتی کہ چوک مریض ہم فاجعہ ایں، دا یہ بیماری پوستش برای انچو نیستی۔ یک گاڑی چوک، یک گاڑی تو ہمیں ما ناچار ہم۔